اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين. وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ایک دعا کر عرض حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام اللہ تبارک تعالی حس عرض کرو کہ آبری تعالی میں فرمائی تو اگر تمہیں بند معلوم یسن کرن کہ سون اللہ مولا چاہش رضی کن ناراض چھو خوش چاہ کن ناخوش چھو لیکن کس کر لگ پاتا آت کو تو یہ کو کام نبتی کہتا ہے کام بوزن آت تو اچھ کو جسی کو کام لگ پاتا اس کا ضرورت کیا شکر پتہ ہوں یوڑا کہتا ہے نکنک پان پہ کی ہونچے درواز اس نیری من جائے رس نکنا کا گتا یو آڈی پکی ہو خمانتی میرے جائے رس عرض کرو کہ آپ بحری تعالی لکن کت کر لگی پتا تیشوائش خوش ہی نا خوش اللہ تبارک تعالی فرمو ارشاد فرمو سرائے موسیٰ علیہ السلام میانین بندن لگی تکرٹ پتا کہ بسا خوش کی نا خوش یہ دو تمن بہرشن ضرورت آشی تم آشن دپن ربس ربا بہرش تراو باسن تم دو بہرش تراون تم آشن کرن میں منگ منگ بہرش بہرش کی اور یہ دو پت تمن تاپ ضرورت آشی دپن آشن آز گو ستاف کرن جس کے زمیندار دپن دان چلون مت ان گو ستاف کرن تم دو آز بہرش تراون یا آشی علامت کی بچن تمن رجی تو خوش کے بچن کس عام کہت فرمو پروردگارن یہ سے کس انپر زمیندار اس نے فکری تیلی پروردگار چھو یہ وہی چیز بیان فرماؤن ہمیں انداز ہے کہ عوام اس نے کشکات ترین فکری مثلا عیسیٰ علیہ السلام کہ عیسیٰ علیہ السلام چھو اللہ تعالیٰ سننے چھو نعوذ باللہ من ذالک اور معبود تھی اسی دون قرار چھو عبادت اس لائق بیتی ہنز والدہ محترم حضرت مریم رضی اللہ تعالی عنہ ونیو اس اللہ تعالی اس فرماؤن کی یم دشوے چن معبود کی تو جاہد آواز صاف ہے ان کی نا یم دشوے چن معبود کی ونیو یہ دلائل پروردگار نا کیا فرمو کانا یا کلانی توام کانا یا کلانی یم دشوے اس توام کرن بات کھون چوٹ کھون کس کس حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہ حضرت عیسیٰ علیہ السلام یہ جس پروردگارن دلیل کی تمشن معبود کین عبادت اس لائق کین کیا اس یہ میں اس بوشلے کی سو ایک نے معبود ایسید کین یہ اس باتک محتاج آشت ترچون محتاج آشت ریشی گلازن محتاج آشت سو ایک نے پروردگار ایسید کین اور اس انسان تو عام کری کھئی چھئی تمشن اندر دی پیوان تمشن پیوان تمشن بوشلی ضرورت پوری پیوان تمشن وضو اگر دی بناون سو دی کہتا ہے یہ مجھے نندر تیاش پیون چاکن پتہ ہے بشری ضرورتی میں سے پیون پوری کریں سو ایک معبود رسید کی کم بڑ گھر جواب دوتن پروردگارن کیا یہ تو سائر نہیں فکر دبکے یہ صحیح کات چھ
یہ مجھے توام کرن کیا کرن چوٹ کھون میاو کھون باقی چیز کھون امیق معنی گو چیز یس محتاج آسی کھنک چنک کمیق سیکن معبود آسی تین گو رہا تھا یہ بان مطلی ٹینشن تیجو پرادو ٹینشن تلی موبیل ویل امی کھئی موبیل ویل وار کاری موبیل چلن چھتے بوزی دھیان سان کتھ میں تماش چھو بنے میت چوشاج میں کن دھیان میں دلیل کیا جس پر وردی کارن یہ تیرے پی ایچ ڈی والی یہ فکر ہے یہ تیرے کہ زمیندار ان پڑھ سے فکر ہے ہاں سا یہ سپوز امیک معنی گو تم تو چھ معبود کی اور معبود چھ سو یمس کھن چن ضرورت آس کہین یمس نندر پہ کہین یمس نہ یمس نندر پہ سو ایک خدا اسی کہین فرمو کہ لا تاخذوا سنۃ ولا نوم پروردگار اس چھو نندر ٹھول دی ون کہ نہ سو گھر نندر سنگ نہ سو وجہ نندر ہنگو مغلوب گسن کیا اچھا نا کنسا چھ انسان تمی وز تھی مغلوب گسن یم سات میں نندر گسن ین کہ گاڑ چلاون چلاون پہ اس نندر گاڑ کے بٹھس بون کود گئی بٹھس بون گامک معنی کہ نندر گئی اس غالب انسان کو مغلوب پروردگار سن مغلوب گسن کن سی تو رب سن مثال چاسن چھے تو ہن سمجھاون چاسن یہ ہے دنیا کتاب چھ مشکل کیا کائنات مجھے زی کتاب سہل تو آسان آگو قرآن مجید بھی گئے حدیث مبارک کیا یوت سہل چن کہیں اتل چھ پانے کرا حل قرآن پاک حدیث نا فرمو نا وستہ آسن چھ ضرورت مگر مشکل چن کہیں کیا چن یہ انسان کتاب لکھن چھ سسٹم ساتھ ہاون کی ہم بھی کسی سے کم نہیں تمہیں انداز کتاب لکھ تمہیں انداز یعنی بمباسٹک ورڈ کے تخمہ استعمال خطرناک وغیرہ ہوئی حضرت مفتی رفیع صاحب عثمانی وہیں گئی تم رحمت اللہ علیہ حضرت مفتی تقی صاحب عثمانی زید برادر تم فرماون میں اصل لیش کتاب کیا لیش پتنیا پنس والد صاحب اسنش حضرت مولانا مفتی محمد شفیع صاحب رحمت اللہ تعالیٰ تھجی پائی کے عالم دی بزرگ تھے والد صاحب ہاؤن یت کتاب کر نظر ثانی یت نظرہ وظرہ ات لکھ مین صاحبزادن کیا لکھمت تمو دس کتاب نظر فرموس رفیع صاحب دنس کیا دنس اگر چا وہوا خاطر سے لیچم کم خاطر علماء گوس روب پیون کیا گوس روب پیون کہ زبردست طوفانی کتاب تیل ٹھیک تیل ٹھیک اگر چا ام موجب سے لیچم کہ عوام گوس نفع واتن تیل کتاب صحیح حضرت فرماون کہ مے تو سیود فکری میل والد صاحب کیا ووم یہ فطرت ادا کرو امی مانے گو نا کہ بس حضرت نا یہ نیت نا فطری طور سے انسان یل تہ کن جائیں آس نا سہ یسان بہس نون نیرن کیا نمایاں گھس آس مثلاً بہس شن بالن شی چھکہ تراؤن کچھ چوکس پہ تمس تیلے نیرنا سہ نون بہس شن بالن من شی وکٹ نیون بلکہ سات اک گئی نو بال تک نیون بیاکھ دس یہ فطرت کیا مطلب اس مولوی تو تبلیغ کر کھا بقایا کھا یا اتھے کٹ کتاب لکھن ول پروردگار سن تھی کی پروردگار فرماون مان بندن گس کت سمجھ ان مان بندن گس ان پتہ بس قدرت وول بس طاقت وول بس حی قیوم ہاں یہ فرماون پروردگار مے بنو آسمان کیا مے بنو آفتاب مے بنے تارک چھ کان شریک ات مز مگر یل بند سمجھاون آس نا پتہ تمہ سات چس آسانی سان سمجھاون تاکہ امس گس کت سمجھ یہ مزاج اس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسان لفظن مز سمجھاون کت مز آسان تک تمہن پتہ میون پریت کان امتی آس نا پی ایچ ڈی کی ات مز آس زمیندار تہ کیا ات مز آس بچے تم ان پڑھ تیر رچن ول تہ ات مز آس سیود ساد تہ اس لیے امی انداز تم بیان فرماون سمجھاون اس اللہ تعالیٰ کت کے سمجھے موسیٰ علیہ السلام کور عرض پروردگارا اس کت لگ پتا راضی چکا کن ناراض فرموس یم دو بارش ضرورت اس کیا اس لکاس نمبر بارش گس پین بتراون بارش کین تم دو تاپ آسن کیا آسن تم آسن منگن بتراون بارش یم دو تاپ ضرورت اس تاپ گس کرم باس تراون راتس دوس بارش بارش تو سارے فکر کن میں ون تو آج سا پروردگار راضی کن ناراض کیا خیال اچھا یل پتہ لگ انسانس کہ مے رب ناراض ات کیا حل ات چھ روشن
اشوف بزرگ فرمان دو نے روشن کو اس خدا مگر اس روشن خدا اس اس روشن بزرگ کا چا سی چھ تم چن کتے بھی کتا اسن نا نا دو روشن کو چھ خدا مگر روشن تے اس خدا اس تے کیا معنی گو اللہ تعالی کو روشن روشن من ناراض دبن کو سے یم کر میں نافرمانی میں میں بندو دبیو مگر نماز پڑھو سچ پڑھو کی 5% نماز پڑھن 5 نفت کرو شدی دبیو مگر مالدارن زکات دی تو سشن دیونی دبیو مگر اسراف مت کر تو ہم تاچی جوان ویل نیون 4 لاکھ ڈیکوریشن ویل نیون 7 لاکھ چاکن کمتان کمتان یوت اتی کر نار فمر دبیو مگر شراب مت جے تو سچو دبیو مگر اپوز مت وین تو اپوز ون رشوت مت رتو رشوت رتو مچھیو کنا چون حق ہاں اچھو مضمون حق تو گوس ناراض کسوں پروردگار مگر گمی چیز تمہیں ناراض کت کت یو اس نیٹس میں سلیکٹ کو سیدھو ناراض سیدھو کون مول دکھو ناراض تو موج یہ اس کوڑے یو جائے نیچو زاسن کی سوچ ناراض ہے کیا جی سیدھن وین نمبر اندر چھو ناراض ہے یہ میں جواب چھن کی ڈگری مگلون کے رتیا مگلون سوچ ناراض یہ میں دکان چھن اصل چلن کی سوچ ناراض یہ اس مکان پرون چھ نو بنا سن طاقت کی سچ ناراض سچ یعنی اندر اندر چھ انسان ناراض پروردگار اس کے سچ نے میں شاید ساری ارمان پور کرن کے جی میں چاہت سن پور کرن کی اللہ تعالی فرمو چکر میں فرما برداری چن دعا کر قبول چن مشکلات کر سہل تو آسان واذا سالك عبادی عنی فانی قریب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل می مت نے متعلق میں بند تو ہی پرشنو ربس ما پرشن کمس پرشن رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ سال کا عبادی انی میں متعلق فینی قریب بسک نزدیک بسک اجیب دعوت الداعی اذا دعان یل می منگن بکر قبول بکرک فلیومنو بی تمن پج یقین تھول میں ہونی تمن دی ہاں اور منگن دی میں بکر قبول بکرک بہرحال یہ پتا لگ کہ ہنسا پروردگار سے ناراض وہ شاید اکی شکل کے لبس منگو دعا کیا منگوس تم اس کرو زار پر توب کرو سوال توب کر مسجد مز اس پھر 5-10 تر پت وت تر وت گھر تت کر بی تی کر ناس اس تل توب کیا جم چھ توب کے الفاظ جم چھ توب کے توب مانے کیا گو توب مانے گو یم گنا انسان زندگی مز گسن چھ تم چھ تر چھن کیا چھن پچ پوک تیارات کرن کہ آئند کرن بھی غلطی ہی سوال گناہ سے چھا نفع کی نقصان کیا اس خیال ہے گناہ سے چھا نفع تا نقصان سے نفع چھنے کی ہی گناہ آخ شیطان تا بھی نفس پانون نفس کس بھی شیطان شیطان چھو یسن چھت بنی آدم کے گسن دوز کسمس کاتمس اسی قرآن مجید اسمس تو فرمو اللہ تبارک تعالی یا ایوہ الناس ان وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور ان الشيطان لكم عدو فاتخذوه عدوا انما يدعو حزبه ليكونوا من اصحاب السعير اللہ تعالیٰ فرمائے اے دنیا کے انسانوں اتنی دنیا تے دوکھ دیو کیا اتنی شیطان تے دوکھ دیو شیطان چی اچن سنی ہے تمام انسان پانا سے دوز کس کیا وجہ تم سے حسد کیا چھس حسد کیا چھس حسد چھس ہم موجود کہ سوس تاؤس الملائکہ کیا تاؤس الملائکہ اس لقب اس کا کنش تھا لقب یا شمس الائمہ کیا مثلا اللہ ما سرخ سی شمس الائمہ کو امام ہوں آفتاب کیا اس لقب کیا چھس یا کنش ہوں یا اسد اللہ کیا چھس خدا سن سو خدا سن اس کا لقب یہاں کنش دن نہیں ہوں دن لقب یہاں کنش دن تو بہرحال کیا اس بنا شیطان اس توکل تاؤس الملائکہ کیا تاؤس الملائکہ تاؤس مورس کمس پرندوں کا راجہ پرندوں کا گو یہ چیز پرندن مز جس حیثیت چھ کمس مورس سو حیثیت اس ملائکن مز شیطان اس کمس اور سوئی حیثیت سوس معلم چاوس سوس واز پڑھن تبلیغ کرن اور تبلیغ ہی ہوتا اسن کرن کہ عابد دیوس کیا ہوس زبردست عبادت اس کرن رات تو
حدیث پاکس منز چھ تم چھ نا آسمانس منز کان چپے ترومت یت سجدہ چھن کرمی کیا تمس چھ وانس لچھ بدی وری کیا چھس لچھ بدی وری چھس بہرحال پتہ تمس امتحان کرنی کیا ہو مگر امتحانس ویسے انسان پاس نیرن اگر کان خبر کو تک قابل تیاش امتحانس من پیو دگو پھیلی قابلیت کا لجس مگر امتحان تھی کیا کرنس اللہ اکبر وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين امتحان دي كيا عجيب أسس آدم عليه السلام بنو الله تعالى ميجي من چند ركعت وقت كهين پڑ مسجد نقرم من بانه نيو بنائت روح تروس پروردگار سبق پڑنو من فٹا فٹ تت ملک جاد کال سبق پڑنا نس ملائکن تو بنائے ملائکو یمس کرو یم صاحب اس کرو سجدہ یم صاحب اس کرو سجدہ امی برونٹ یل تون جس میں مقدس اس نہ بنن شیطان اس پر دین نظر دین اما درد یو نظر یہ کیا چیز کیا یہ نو چیز ہے کتاب بنو پروردگار یہ کیا دیو نہ نظر وزرا اچ اس نے باسن دو میں لفظ میں چکار تے اس نے کھسن دبن میچ موڑا چ کتاب بنائے تو سب پوزو کو ون یم زاد ٹائم مزرا آدم علیہ السلام پروردگارن فرمو ملائکن ہے ملائکو سجدہ کریو آدم علیہ السلام اس اور ابلیس اس نے سجدہ کر سجدہ کیا سوسن تمری سجدہ کار سے سجدہ خما کر سجدہ تم کو نہ سجدہ تم کو نہ قران پاک میں فرمایا ابا ابا مانے کو تم کر انکار پروردگار خدا نجات کمس کرن کمس یہ بکارن سجدہ کی واستكبر وجه تكبر اس کیا بس انا خير منه ابو جو زانی کوده بهتر بو زانی کوده یا اللہ سوچن مت من اس کر سجد بیگ کر سجد تن جان وانو مطلب ہو یو ہے کس میں سجد کروں چاہیے تاوسل ملائکہ چھس بجم یہ چیز عبادت کرمس سینئر چھس کیا چھس کیا کن یہ بنو تے درا یہ ہے اس امتحان ایک مت چھس اچمس وجہ کیا چھ وجہ تمسا تکبر کیا اس شاعر فرماون تکبر ازازل را کھار کرد ب زندان لعنت گرفتار کرد کہ تکبر سن پسند خدا اس کی حدیث پاک اس من چھ تکبر چھ میون دس کیا تکبر چھ میون چادر پٹ الکبریا و ردائی فل عظمت ایزاری عظمت چھ میون تہبند اہل عرب اس چونکہ یہ مجھے پلو جاد پہن لاغن کمیز تھی اس تم لاغن مگر اصل لباس نے جاد اس استعمال کرن سمت اسن زپا چکت یہ کڑ احرام پر جشن ہے آنکھ اس پیٹھ والن بیاک اس تحبن بدل لاغن تو جس پروردگار اس سی تشبیح فرمک الکبریا و ردائی تھزر تو بجر کیا اس میں پیشم زادر پوٹ اس میں والعظمت ایزاری بزرگی کیا اس میں تحبن یعنی یہ میون حق یہ میری یوت فرمو کہ اس انسان پانس کن تکبر کر بچس چتائیں بلائے امیق مانے گو امنی میان چادر پڑ وجن پانس وجن میں وہ انتو اگر یہ پر بادشاہ پکن آس دوسا آسس ولیت کیا آسس پر چناو بیوکو پاک تم جس دوسا ستھاف تو ولدن پانس تم اس لائڈن سری پوزار دن بدبختہ چکیو کرو تھی چیس امیس بزرگ اس کیا نیوت چنیو تم اس چادر پڑی نہیں تھس فرمو یوس تکبر کری امیک مانے گو تم بچ مین چادر پٹ وان ہمز بچ چادر پٹ واپس مگر کت کٹ ہمس امیس گیس تارن فکری اس زلیل خار کیا ادخلتو فی النار فنسطراون دوز کس کیا خدا نجات تاکی یگل ششتر دی کیا نا اس کا تراؤن اس کا دور تراؤن ششتر بونج سمت کا سو مجھے آج تراؤن یہ سن بون بون دے چیسن یگل چیسن یہ کیا جہنم اگر نار سنو بقایا تھا ون نا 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 سوش توفان سنو سر سی تلیت ایم اس لائن ریتم اس خبیس اس چونکہ ایم پت گئی ایم اس لانت نوال ایک سنو کلیت کیا جا پوزار بیس ایم اس گئی زید تنجد و پر آدم علیہ السلام اس سید بی تنجد اولادن سید کنجد اگر کنسی زید آسنا تو مشنا چیزن شنن سے جزید آسن بس اسے یک شیطان یوڑا آنس کام چا اکی ٹوٹل کہ اولاد آدم کے سواتن کو جہنم اس امیس نیریا اندر کھار کیا نیری اس پان کی دیجی ہے مگر خوش گزی ہے دبیل چلو دیجی نمو مسلم جماعتا آت
مگر سنی واریا پانس کن سنی اس قرآن پاکس مجھ باسن یم اکھ حصہ کیا اکھ حصہ چانیو بندہ مجھ پانس کن ربان فرمو اس کی تتراو دوست کس تیم تتراو دوست کس نیر مشن پروائی کی ہے اللہ عمل ان جہنم من کا اجمائین تیم تتراو تیت سی بارحال ابلیس اس گئی تنے پیڑ ایسی کیا زد تو ربان فرمو ان شیطان لکم عدوون اے بنی آدم شیطان چی دشمن کیا چی یہ نا زنین دوست جان فتخذو عدووا امی سیتا دشمنی ہو باقی انہوں نے کنان اسی دشمنی تھا ہوئی باقی انہوں نے اگر دشمن آشی تمیشتی کی ضرورتی اسلو گی اور تمیشتی کہہ دیئے چکر سلاگی دشمنی سلاگو سوڑ دوستان صرف شیطان ہے صرف شیطان شیطان سے بھو اس کو انسان سن نفس کیا گو انسان سن نفس یہ چھ خطرناک حضرت شیخ اللہ عالم رحمت اللہ اس فرماون نفسن کرنم عدل تو بدل کیا نفسن کرنم عدل تو بدل نفس شیطان اس بدل آن نفس شیطان اس شیطان چاہی لا حول ولا قوت الا باللہ سید بیش چلن بانگی سید کیم سید بانگی بان پر چون بھی مگر نفس چون لا حول سید چلن کی ہی کیا یہ چلن بانگی سید تھی یہ حرمس مجھ تھی سید یہ مشید مجھ تھی سید یہ مادو ہے تھی یہ پانس اندر کن کس نفس چاہ اندر کن پانس یہ نفس کیا چھوانن یہ نفس چی دیوان صرف حکم گناہ کرنے کمی نافرمنی کرنے ان نفس الامارتم بس سو اس جوان زبردست امیس چونکہ شیطان تیسی یا چند نفس چیز چند یہ اس لیے چھ انسان خدا بچے ان تباہ تو برباد گسن تو ایک بزرگان فرمو بسیس دوئن کھوچن کمن دوئن کھوچن بس ترئی میں سوچ کون سے کھوچن تو بس کاسس دمون آکسس کھوچن اللہ تعالیٰ ہے آکسس کھوچن تمہیں چھ کھوچن تمہیں چھ پہاڑ تھی کھوچن تمہیں چھ آسمان تھی کھوچن تمہیں چھ زمین تھی کھوچن تمہیں چھ بال تھی کھوچن نہ کھوچن چاہ کن اسی گگڑائی چھنا گسن فرمو کسی ملائک کیا چھ ملائک تمہیں لیل حکم یوان تیوان تمہیں چھ ناٹ وطن کیا چھ وطن ناٹ چھ وطن تمہیں بہرحال فرمو کہ جمعہ دو چھ صبحی آسمان چھ ناٹ وطن زمین چھ ناٹ وطن پہاڑن تیرے کھوچن چھ خواب گسن تیری کم دو جمعہ دو صبح یہ جس کالس پر باشیو کہ تیشن یتن واتن آج چھ تمہیں تھار رکن وجہ فرمو کہ تمام کائنات چھ کھوچن جمعہ دو صرف انسان تھی جنات صرف انسان تھی نہ تم جن کھوچن بلکل گی تم اتکار بٹوائے دو آسن تکار آسن جمعہ دو اتکار پر اسوائے دو آسن جمعہ چھو ٹھیک عرضاو کرنے تم کیا جنو کھوچن ہم کیا جنو کھوچن فرمو کہ قیام چھ جمعہ دو چاہی قیام تو خوابت چھو آفتاب سے قیام تو خوابت چھو زمین اس کی تارکن تھی تمام پہاڑن کیا اس پرورنگار یہ توڑ پھوڑ کرس کیا کرس توڑ پھوڑ کرس اب وجود چیمن تھی فرمو صرف چن کھوچن انسان تھی جنات صرف کھوچن انسان تھی جنات بہرحال خوف چاہسن پرتکن سن ام بزرگن فرمو آکش میں خوف اللہ تعالیٰ سن بیشس کھوچن پانیس نفسس بیشس کھوچن یہ گدرائیم خبر کیا دوستو یہ نفس اللہ تعالیٰ نے ٹھومت آت متعلق فرمو چکر نفس سے لڑ کیا کر یہ بناون محذب کیا بناون یہ ہشناون سے ہمیز دے لاکم ہمیز دے یہ بناون سے نفس سے گربنی لوامہ پت بناون مطمئن پت بناون یہ بھی ترک قسم نفس اس کس ترشونی ہوتا اس کس قرآن پاک اس نفس اللہ تعالیٰ فرماؤں لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ قسم چم قیام تک دو کیا قسم چم قیام تک دو یا چاہون پروردگار قسم اس عظمت وال چیز آش کیا یا اس خدا اس توٹ آش یا یمک نفع عام آش یمک نفع آفتاب قسم ہوون امک نفع چو عام والتین والزیتون تین اکت زیتون قسم ہوون امک نفع چو عام لا اقسم بهذا البلد مکہ شریف قسم ہوون کیا جس توٹ جس عظمت وال شہر قیام تو قسم ہوون زبرز عظیم حاجیت کائنات اسمانس اما یتساءلون عن النبأ العظیم یم لکات متعلق کرن ڈسکس پانوین عن النبأ العظیم تت عظیم خبری متعلق متعلقہ یم دو سوری توڑ پھوڑ گیس ایکی جا ہو قسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ عمرک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسم چھم تنجی زندگانی ہون قسم چھم تنجی قسم چھم عمر شریف کمک
گوٚو تُہۍ چھُو ساروِیو پہلوٗ، تُہۍ چھُو میٲنۍ محبوٗب تہِ، تُہۍ چھُو عظمت وٲلۍ تہِ، تُہُنٛد نفع چھُ عام، تُہُنٛد نفع چھُ وما ارسلناک الا رحمتا للعالمین. قیامتُک قسم ہو پروردِگار، اَمیُک مانیو قیامت ہی قیامت. اَدٕ تیٚلے ہووُن قسم، ییٚلہِ نہٕ سُہ آسہِ تہٕ قسم کیٛاہ آیہِ؟ یُس چیٖز نہٕ آسہِ تَمیُک قسم کِتھ کٲٹھۍ ہاوو؟ پَتہٕ فرمووُکھ ولا اقسم بالنفس اللوامہ، قسم چھُم نفسِ لوامُک. کیٛاہ یہِ نفسِ لوامہ کیٛاہ گوٚو؟ یہِ چھُ مومِنَس آسان نفس. کٔمِس؟ لوام. کیٛاہ؟ یِتھ کٲٹھۍ أسۍ وَنان چھِ غفار. کیٛاہ غفار گوٚو؟ بہت زیادٕ بخشنہِ والا، ستار، واریاہ پردٕ کَرَن وول، رزاق، واریاہ رِزق دِنہٕ. لوام کیٛاہ؟ بہت زیادٕ ملامت کَرنے والا، بہت زیادٕ یُس ملامت چھُنہ کَران بیٚیِس، ہے ژےٚ کیٛاہ گوٚوُے؟ فرمو قسم چھُم تَمہِ نفسُک یُس سٮ۪ٹھاہ ملامت آسہِ کَران. کَس؟ پنٛنِس پانَس. کَتھ؟ أمۍسٕے اِنسانَس، أمۍسٕے. ہاے افسوٗس، ہا ہا، کالہٕ بوٗزِتھ واز، توتہِ گوٚوُے فجر قزا، توتہِ گوٚوُے کالہٕ ووٚنہے ہے موبایل ٲسۍ نہٕ چلاوان کیٚنٛہہ، کھۄپتَن پٔڑِتھ اَکھ بیٚیہِ چلووُتھ بیٚیہِ بیٚیہِ وٕچھِتھ خُرافات وُرافات، سُہ توبہٕ اوس تٔتھی مٔشیٖد نِس دروازَس تانۍ، مٔشیٖد نِتِس. حضرت مُفتی تقی صٲب ٲسۍ فرماوان یہ موبایل نہیں ہے یہ میزایل ہے، یہ موبایل نہیں ہے میزایل. میزایل کیٛاہ چھُ کَران؟ سُہ چھُنہ تباہ بُربٲدی کَران. یِہن فرمو حضرت أڑن رَلووُس مےٚ، میزایل تو عمارتوں کو گراتا ہے، میزایل تو پچاس منزلہ عمارت. ؤنِو میزایل اگر پے پنٛژاہ پور ہوٹلس گراسہِ کِنہٕ نہٕ؟ عمارتوں کو گراتا ہے، مکانوں کو گراتا ہے، جہاں گرتا ہے تو طوفان مچاتا ہے، طوفان. تو موبایل ایمان کی عمارت کو گراتا ہے. موبایل چھُ کَمِچ؟ ایمانٕچ عمارت. موبایل حیا کی عمارت کو گراتا ہے، حیا کی عمارت کو، تقوا کی عمارت، تقوا کے مکان کو مسمار کرتا ہے. تَتھ چھِ ژھٕنان بالکل کیٛاہ تباہ چھِ ژھٕنان کٔرِتھ. اس لیے اگر وۄنۍ گٔیَس غلطی، کیٛاہ گٔیَس؟ وٕچھُن کیٚنٛہہ أتی دَپٮ۪س نفس افسوس. کیٛاہ؟ ہا ہا، اَمہِ منٛز کیٛاہ نیرِ؟ اَمہِ منٛز کیٛاہ؟ یوٗت کال گوٚو پنٛنہِ چشمہٕ خراب کَران، گنٛدٕ کَران. اور پرٛانیو بُزرگو اوس فورمُت، پرٛانہِ آز برونٛہہ ساس ؤری، کیٛاہ ییٚلہِ تِم مُریٖدَن ٲسۍ بیعت کَران، توبہٕ کَرناوان، پَتہٕ ٲسِکھ فرماوان کہِ پرہیز چھُنہٕ کُنے، پرہیز چھُنہٕ، پرہیز وَرہیز چھُنہٕ کیٚنٛہہ، یعنی حلالَس چھُنہٕ پرہیز، حرامَس گوٚو ٲستی، پرہیز چھُ گۄنہَن. کیٛاہ پرہیز چھُ؟ پَتہٕ ٲسۍ پرہیزو منٛز گۄڈنیُک پرہیز وَنان أچھَن. کَتھ؟ پیٖر صٲب تہِ ییٚلہِ بیعت ٲسۍ کَرناوان، توبہٕ کَرناوان، تِم ٲسۍ فرماوان پرہیز کُچھ بھی نہیں ہے، پرہیز صرف آنکھوں کا ہے. کِس کَتھ؟ کیٛاہ فرماوان ٲسۍ کہِ جس کی آنکھ قابوٗ مےٚ نہیں اس کا دِل بھی قابوٗ مےٚ نہیں، جس کی آنکھ قابوٗ مےٚ نہیں. بیٚیہِ ٲسۍ وَنان ہر چیٖز کہِ وادی ہوتی ہے، چھُنہ وادی آسان، مثلاً وادی کشمیٖر، اَندو اَندو بال منٛزباگ چھِ لُکھ بَسان، وادی لولاب ہے نا، کٕم کٕم وادی چھِ آسان. وَنس گُناہوں کی وادی کا صدر دروازہ. کیٛاہ؟ صدر دروازٕ گوٚو مین گیٹ، آز چھُ تَتھ مین گیٹ، بوٚڑ دروازٕ. اِنسان کی آنکھ ہے، اِنسان کی. جو آدمی یہ چاہے کہِ مُجے گُناہوں کے وادی مےٚ داخل ہونا ہے، مےٚ چَژُن کَتھ گُناہن ہِنٛز وادی منٛز چھُم اَژُن، تہٕ دروازٕ کَتھ چھُ؟ دروازٕ چھِ أچھ، دروازٕ چھِ أچھ. یعنی أچھو سۭتۍ ییٚلہِ ژٕ غلط وٕچھکھ، ژٕ زٲنۍ زِ ژٕ چھُکھ نہٕ وۄنۍ نٮ۪بر، ژٕ ژاکھ کَتھ منٛز؟ گۄناہن ہِنٛز وادی منٛز. تہٕ گۄناہن ہِنٛز وادی منٛز آسہِ دٔچھُن ترٛاوو نظر، تَتہِ تہِ آسن گۄناہ، کھوٚوُر ترٛاوو نظر، تَتہِ تہِ آسن گۄناہ، پنٛژاہ قدم پَکو برونٛٹھ، تَتہِ تہِ آسن گۄناہ، ساس قدم پَکو برونٛٹھ، تَتہِ تہِ آسن گۄناہ، کوتاہ پَکو، آہِستہٕ پَکو تیٚلہِ تہِ گۄناہ، تیز پَکو تیٚلہِ تہِ گۄناہ، مُختصر وقتس منٛز روزو تیٚلہِ تَتہِ تہِ آسن گۄناہ، زیادٕ کالَس روزو تَتہِ تہِ آسن گۄناہ. وہ وادی گُناہوں کی. کیٛاہ؟ سانپوں کی وادی میں سانپ رہتے ہیں. کیٛاہ؟ بِچھوں کی وادی میں بِچھو رہتے ہیں، ہے نا. اور گُناہوں کی وادی میں کون گُناہ ہوتے ہیں؟ کیا ہوتے ہیں؟ گُناہ ہوتے ہیں. بہرحال اس لیے فرمو قسم چھُم تَمہِ نفسُک. کیٛاہ؟ ہاں، یُس پنٛنِس پانَس ملامت آسہِ کَران. تۄہہِ چھا دھیان مےٚ کُن؟ یَتھ چھا آواز ٹھیٖک؟ کَمبَن ما چھَس؟ مےٚ باسان پیوٗنٛت کھنٛڈ اگر ہُرٲیوُس. بَس یِم کَرن پانے تٔتھی دھیان. تۄہہِ چھا دھیان مےٚ کُن؟ یِم حظ موٗد بَڑٕ گورٲیی سان بوزُن. نفسِ لوامہ. کیٛاہ؟ کیٛاہ گوٚو نفسِ لوامہ؟ نٮ۪ماز گٔیَس قزا، ملامت کٔرٕن پنٛنِس پانَس، بدنِگٲہی گٔیَس، ملامت کٔرٕن پنٛنِس پانَس، غٲبت کٔرٕن کٲنٛسہِ ہِنٛز، ملامت کٔرٕن پنٛنِس پانَس. مگر غٲبت گژھیٚس نہٕ توٚتانۍ معافی ییٖتِس کالَس تٔمِس شخصَس معٲفی ہیٚیہِ.
يشو بڑا خطرناک بنا حدیث پاک اس موصول الغيبة اشد من الزنا کیا الغيبة اشد من الزنا غيبت سے زنا کو زیادہ خطرناک یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد صاحب صاحب فرمو كيف ہے کیا كيف ہے كتکا جزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خمیق تصوری بوسیچ انسان نٹن حضرت غيبت کیا جائے زیادہ خطرناک ہے ان کو زنا کو تو فرمو کہ اگر کنس خدا رشنی گناہ کن لیٹ گا چھے سوچی وری عمر پشتاون کیا تتان يسي چين كي يتك نا قوز توب كي فل غابت کرن والچن پشتاون كي غابت کرن والچن سكي اج پشتاون بي اگر سي غابت کرن سوش کرن صبح سي غابت پیشن سي غابت دکان اس پر وات تاتي غابت يوت غاش تاتي غابت غال لکون تذکر کرن اگر تيم بوجن تي من گش ناغواري هاي يمو كي اج انكي جس پتی ميوان پھران اي تي شدي كتا يشي اتورتي کرن يشي اتورتي کرن حمامس پرتي کرن دکان اس پرتي کرن أمس هنا آخر راست دلاس من خوف كي مكور كان غنا مكور كان خد وسوس نات كاتي خد غنا أسبر وسوس يلد تصور وسوس جوان تلد وس أشتراون ودن وس أكاي توب نكيا هات بدي توب كيرين كيا كيرين يا تقولون توب إيزان يا تقولون ده الرب أس نازدي كيو تا خو بورد غنا تيو تا بورد غنا شيء يتو إس مترا يتأكر مترا يتها يتأنس من موبايل اس لئے فرماؤو کہ الغیبت اشد من الزنا برحال فرماؤو کہ گناہ گوس امکر توب کیا کرن بکرن ملامت پانس پانس یہ مسلمان چا اللہ تعالیٰ خوش کچھ جان میں کن یہ مسلمان چا اللہ تعالیٰ خوش کس مسلمان یہ بس گناہ گو کیا گوس پت کیا کرن بکرن ملامت پانس پانس آئند کر جن زان کیا یلی انسان توب اس پر توب کری مسلسل کری توب اور پت کری عمل صالح کیا کری اللہ تعالیٰ چھو گناہن نفرت تراون تنجی دلس منز گناہن نفرت تراون دلس منز گناہن نفرت تراون تنجی دلس منز نفرت گناہ کرن چھو سوال دب من یلی گوڑنے پرانی زمان کشیر منز چھو کنمو شراب کیا چھو کنمو گوڑا شہر اس منز کن گام اس منز نہیں نا برکت چھ ساری یوں کات شارس مزی اور یلی گڑبڑ گئی تو اجے اسی گام پر تین سال جوک ہونا نس تبن ہے پروردگار سے اٹھ برکت بچام کس اجے چل میں سی نیندر تے یعنی پروردگار سے اٹھ برکت برام کس برکت اس برکت کس سات دن تک شہر کین کیا آگ دے سے گام کین آگ دے سے گام سچ شام سسن واپس ہو شاہ تبن ہے بچا کرے گنی جی شاہ جی بہرحال یعنی کہاں چیز شروع گزن سکیت گزن تو بودھ مجھے پانین پر آنین نیس کیا یت کوچس منز مارکٹ اس منز نہیں کیا کوچس مین مارکٹ سن تاتی نہیں بلکہ کیا کھٹ پاک کوچس منز تاتی کری کمیک شروع آت تاتی کری کمیک شروع آت یعنی شہر کن پتا لج کیا لج شہر کن پتا لج تم ٲسنہٕ تمہِ کوچہِ کِنۍ پکنٕے مرحبا ٲسنکھ قبرٕ ٲسنکھ پُرنوٗر تِم ٲسۍ نہٕ تمہِ کوچہِ کِنۍ پکان مگر تِمن ٲسۍ پکُن تپٲری تِم ٲسۍ کوچہِ پھِر کران کیاہ کوچہِ پھِر مطلب گوٚو یپٲرۍ کِنۍ ٲے وٲتۍ ییٚتتھ یِمن چھِ پتہ اگر أسۍ دہ قدم برونٛٹھ پکو تہٕ بٕتھِ چھِ دُکان کیاہ چھُ ییٚتہِ مکوٗر چیٖز چھُ یِوان کٕننہٕ تِم ٲسۍ ییٚتھی موڑ پھِرن کیاہ پھِرن امے گلی کِنۍ ٲسۍ بۄن وسان پتہٕ ٲسۍ یِوان ہُپٲرۍ زِگ زیگ کٔرِتھ تہٕ پتہٕ ٲسۍ یِوان ہُپٲرۍ تہٕ واتان ٲسۍ بیٚیہِ توٚتھٕے ٲسۍ نیران تتہِ پٮ۪ٹھ تپٲرۍ کہِ تپٲرۍ برونٛٹھ کِنۍ چھِنہٕ ٲسۍ تِم پکان یہِ گٔے نفرت یہِ کیاہ گٔے گوٚو خۄدا رٔچھِن شراب چیٚنۍ چھنہٕ کَتھٕے نہ یِژھ نفرت ٲسٕکھ اَمِچ یِژھ نفرت تِم ٲسۍ دَپان اَمہِ دُکانہٕ برونٛٹھ کِنۍ اگر أسۍ درٛاے اَسہِ گژھِ کینٛہہ نہٕ کینٛہہ اَسہِ گژھِ بیٚیہِ نَسا چھِنہٕ أسۍ گوارا کَران کینٛہہ أسۍ ترٛاوہو دُکانَس کُن کیاہ نظر فرمووُکھ ییٚلہِ اِنسان پابندی شریعت چھُ بَنان پروردِگار چھُ تٔمِس کَران عطا نفسِ مُطمعینا تٔمِس چھُ گۄناہن ہٕنٛز نفرت گژھان کیاہ گژھان اور عمالِ صالحن ہٕنٛز چھِس رغبت گژھان کیاہ گژھان گۄناہن ہٕنٛز نفرت عمالِ صالحن ہٕنٛز رغبت کِژھ رغبت چھَس گژھان اکھ بُزرگ گوٚو أکِس بُزرگَس نِش بَیتھ بُزرگ کیاہ اوس سُہ اوس علامہ کیاہ اوس یعنی علامہ گوٚو أکِس بُزرگَس نِش بَیتھ علم گوٚو الگ روٗحٲنیت گٔے الگ نَتہٕ کیاہ ضوٚرتھ ٲس علامَس تٔمِس سۭتۍ بَیت گژھُن حضرت حاجی امداد اللہ صٲب مہاجر مکی رحمتہ اللہ علیہ یہِ اوس پیٖر یہِ اوس
مريد وسمس حضرت مولانا رشيد احمد غنگوهي رحمت الله عليه تمت لكن امام رباني كا دمشق اسمه اك شخصا كاموت تم رسول علامة محمد امين كا علامة محمد امين شامي ابن عابدين تسزونا تم سن كتاب تسمن شامي كا شامي شريف تمام دنيا كان بيش لكن تمي پر فتوى كا اش لكن فتوى علامہ شامی علامہ تم سن یہ اسو بھرشٹر کیاش زبردست حج پایو حضرت علامہ انور شاہ صاحب کشمیری رحمۃ اللہ ناو چھ ساری بوزم چوٹی ہند علی موسم کیا چوٹی تمن متعلق چھ ڈاکٹر اقبال صاحب رحمۃ اللہ فرماون کہ میں علم مطابق سن پانچن ہتن ورین مز پور دنیا اس میں یوسف زام تو کہ کتنا تن ورین میں پانچ صدی گزرے کس پانچ ہت وری گئی پانچ ہتھری پور عالمس من امی پایو علی محمود کی یم پایو حضرت علامہ انجا صاحب کشمیری کیا تم کوچ حاف تیو کیا تم کتاب کتاب سارے تمو فرما امہ موجوب کہ تم تہس صحبتس من بہان کنس ڈاکٹر صاحب اس علامہ سنس صحبتس من بہان بیان مز بہان بہرحال تتے بدلے تہذ پہ ساری زندگی شاعری رخ بدلو یہ کتا تھری پایو علامہ انور شاہ صاحب کشمیر رحمت اللہ فرما مولانا رشید احمد گنگوئیس متعلق کہ یہ شامی سے زیادہ فقی ہے کیا افقہ من شامی کیا یوت بڑ علامہ یہ گو اکس بزرگ سر بیت سہ پور مولوی تہ نہ تم اڑوی پورمت عربی کس تین کلاس یہ گو تمس سر بیت بہرحال ژتجن دہن بروٹ تھی تمہیں پتہ آو واپس کیا آو مجھے مختصر ون اس امن امن میں کیا ون کیا مجھے ان کو بزرگوں تذکر دشا بات تھی دین وار بڑ فرمو کہ ون آو واپس وار کال گو فرصت آئس نی پیرس خط لکھنچ پیرس خط لکھن مریدس کیا پیرس خط لکھن مریدس کیا حال چال لکھت نی حال ہی پن میاں رشید صاحب تم نے کچھ لکھا ہی نہیں وہ لکھن یہ طور تمس جواب کیا زیوٹ تر من تر چیز لکھن تم کیا تر چیز لکھن تمو من اکی میں ون تک کیا لکھن لکھن کہ امور شرعیہ کیا میرے لیے امور طبعیہ بن گئے ین پہ چس بیت گوس چانس صحبتس من رودس مجھے دلچ کیفیت بدلے مس کیا امی معنی گو بروٹ تس نماز پڑھن تو مگر بہرحال زور زبردستی دپان چلو نماز پڑھیں ورے چارے ورے نماز تو معاملات تس کر مگر ون دل شکایت بنی مز کہ شریعت باشے میں طبیعت شریعت باشے میں تمیک ون کیا گو یعنی یت تریش لگن انسانس یوتان چی توتان ملے سو سکون کہین یت بچ لگن انسانس توتان بہن پات کی تیس کال بت من چائے دام کی نت کھی چی سکون ملس نی بے چینی روزس یہ انسانس تقاض یہ استنجو کمیک توتان ملس قرار کی ییتس کالس باتھ رومس مز گم گئی عمر طبعیہ کیا یل نندر کھسس کیا توتان یس سکون کی ییتس کالس شنگس کالس چھنا کنس نندر دیوان پت گھر چلاون چلاون تی یا یتھے گھر چون کن سات بیان مز تی فرمونا کہ یم یم طبعی امور چھ کیا یوتا انسانس یمن سے تعلق چھ گژھن گھر تعلق پرت کنس انسانس چھا یہوے تعلق چھ گوم شریعت اس کی کسی امور شرعی امیر امور طبیعی بن گئے امیق معنی گو یتانی نماز پر سکون چھم نے میلن کیا یتانی تلاوت کر سکون چھم نے میلن کیا یتانی خدا سن حکم بجا ان سکون چھم نے میلن کیا اسن لکٹ کتا کیا فرمو کی گو نفس مطمئن نہ کیا کہ انسان گش تیوتا نزدیک پروردگار است تیوتا نزدیک ہی دین است تیوتا کر سو پت پت پکات شریعت اس یتا زون فالو کرن یوتا کہ تمس باش کی ات کر میں امور طبیعت ہے کہ امور شرعیہ ات کر وہ فرمو کہ ایمس نفس اس تھم نا پروردگار نفس مطمئن نہ کیا حالک نفس ہی تھی نفس ہی وہ اندر ایم ترک قسم نفس اس کس ترک شوئے قرآن پاک نفس امارا کیا اللہ تعالی دین نجات نفس امارا گو سو نفس یس انسان صرف گناہن کن لائک گکن تصور دیس بالکل آخرت کان صرف بنا صرف نافرمانی ہم قسم نافرمانی ہم قسم نافرمانی ہم قسم گنا ہم قسم گنا فرموک نفس لوام گو یہ شریعت اس پر پکنائس اور ملامت کرس فلن جائے گئی یہ کوتا ہی فلن جائے گئی یہ کوتا ہی نفس مطمئن گو سنافس یمس گناہ نفرت گس کیا گسس اور نیکن ہن گسس محبت امس نفس مطمئن نس کیا امس کیا وینن
أمس مرن وز آلو كيا سوچ قرآن پاکس مر ملک الموت علیہ السلام یہ شاندس پر تجھا جان بگن ملک الموت علیہ السلام کہتے تھی شاندس پر سلام کرے امس مائت اس امس میں گزرون چھو دشت مبارک تھے اس پیشانی پر کت پر ڈیکس پر پت پڑے آیت يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. أي نفس مطمئنة كا؟ أي نفس مطمئنة. أي إنسان كيمس نيكين هن محبت اوس نماز هن محبت تلاوتك محبت ذكر هن محبت پوزبنك محبت روزن هن محبت قرآس قرنك محبت اور گنانز نفرت عبدش نفرت شرابش نفرت گنانز نفرت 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 يمس انسان اس کنچه زي نفرت آسو اس تبنی دور روزن چاش روزن دور روزن چار روزن چند دور روزن امی کمانی گرود گنانز چا دور ارجعی الى ربك نیر گس واپس پنس ربس نش نیر گس نہیں کیا نیر گس واپس کیا نیر گس واپس واپس کیوں سنو یوس کن جائے آمت آش امی کمانی گو چو آنکھ تی توڑے وہنگس واپس بزر ترو اس قبری مانس کات مانس ترو ڈائن میٹرن نچ تال کنت مگر حقیقتن کود گوی یہ قرآن پاک ہے چو ارجی الى ربک اگر جسن ترو اس قبری مانس رو مات رو اس رونیو نا جمع مانس سید پاک گس واپس ربس کن ارجی الى ربک راضیتم مرضیہ راضیتم واسوان سوسک تمیس رجی سوچی چرجی سوسک تمیس رجی کائنات اس میں جن ترہ چیز بیٹھ کیا ہے آپ فرمو کہ اللہ اکبر ہمیں کمانی کیا کہو وَلَا ذِكْرُ اللَّهِ أَكْبَر خدا سن یاد چو اکبر وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَر خدا سن رضا مندی بندس قدر ساری کو بوڑ چیز باقی ان سوچ اکبر واریان چیز حج اکبر وغیرہ کیا کیا چھو مگر یہ چھو بنیاد رہے کس بنیاد رہے نمبر اللہ اکبر کیا اللہ اکبر شاہ تمیز برابر ہیو آشا کان کت کٹ مخلوق کا تیک فیل کسی ہوئی تو کسن سوالی پا دیگو مد جبریل تیو اشتن میکائیل تیو اشتن دیم وَلَا ذِكْرُ اللَّهِ اَكْبَر خدا سن یاد ساری کو بوڑ چیز تات یاد اس مجھے تلاوت تھی تات یاد اس مجھے نماز تھی تات یاد اس مجھے سبحان اللہ تعالی الحمدللہ تھی یہی نا تات یاد اس مجھے ذکر خدا سوری درود بغیر سوری ترین ورزوان من اللہ اکبر رب سن طرف پنن بندن رضا مندی ہون پروان یہ ساری خود بوڑ چیز ساری خود یہ ساری خود بوڑ چیز جو اللہ تبارک تعالی دنیا اس میں صاحب صاحب کمن صاحب صاحب کیا فرموک رضی اللہ عنہم ورضو عنہ ذلك لمن خشي ربه فرموك رضي الله عنهم سوبر ورديگار کو رضي تمن کیا ورضو عن تم گے رضي پروردگار اس کیا اکل چ حیران قسم پروردگار پھاک لگ تمن تو درود رضي کیا شاہ پلوان اسک داجل لگ تو درود رضي ہا مکان اس تم کوٹ ہی بنیت گن خام مکان کچ تو درود رضي چا چن پنن جان مال کرک سوری قربان تو دروج رجی پاک تو لگی نا تو کیا روج گھر سن ترائی کرک ہجرت تو دروج رجی سبحان اللہ اتن حالات من شاس سوال کی عام انسان کے ہے کہ رجی روج پروردگار اس تو دروج اس سو اپنا فرض مان پڑھ کیا اس پڑھ پتہ سو خدا اس کتھان منگن حاجت اس پروردگار دتو سو کی تم سی مانگ تو کیا پتہ سو لالت سشن بانگ پڑھیں گے نو تو اتنا پڑھ بس بانگ تو اتنا کیا پڑھ اس دو کیا اس ام کیا اس کرنے میں کوم ام کیا اس کرنے اچھا ام ایک مانے گو کہ یرود نوائے رجی پرور دکھا رس خمان کیا فرمو پھاک دیتی رجی کیا آیا سبحان اللہ ورزو عنہ کیا رضی اللہ عنہ پروردگار کو تمہیں رجی تو خوش رجی امیس رجی کے سواشن جنت اس کے سائسنا عرش مجید استل کیا اس لئے فرموک ورزوان من اللہ اکبر ای امیس من راضیتم مرضی فادخلی فی عبادی پروردگار چی فرماؤنے میانی بندگار ساس میانی خاص بندن منز کمن خاص بندن منز وادخلی جنتی نیر گاس حساب رستی آس جنت ساس ایت کت ونوز بردی حساب فرمو اس نا فرمو اس نا حساب اتراو ایتے کہ
سبحان اللہ فدخلی فی عبادی ودخلی جنتی. دوستو امیک معنی کیا گو میان خاص بندن مز داخل امیک معنی گو دنیا مز رل گڑس مز کت مز رل گڑس مز دنیا مز مگر ون رل گڑس مز دنیا مز نیکو کار ات محلس مز روزان بدکار تو روزان اتر ون چور تو سد تکسی جائے روزان کیا روزان مگر قیامت من چل نی کی نا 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 روحن یل کڑن روحن اور نیکو کان رو گھن الینس مز کٹ مز کل ان کتاب الابرار لفی الیین وما ادراک ما الیون کتاب مرقوم یشہدہ المقربون. بس قرآن پاک چھوڑیں ایک ہی انسان کیا تیل چھو مزے بدلت یہ تو کات مز الیینس مز کیا كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم. اے انسان جیسے آپ بتا نافرمان سن روح کٹ تھو سر سجین اسمس کٹ مس معلوم سمجھو یہ دنیا میں دروئی اکوٹے گزرے فرض کرو زو یہ مروجن اکوٹے ایکس نے لیے نسم بیس نے سجین اسمس الین تعلق سے جنت ست کت ست سجین تعلق سے دوزخس ست کت ست دش برزخس مز کت مز برزخس متعلق کیا لکھمت علماء کرامو برزخ کیا برزخس تیس مست کیا سات آسمان ہوں تک مقابل کرت کچ سات آسمان سات زمین برزخ شروع گا تلپہ تال پہ کیا زمین کی تل پہ گو برزخ شروع کیا کت گو اور ستن آسمان ہر کھت کچن مگر شکل چیز سمجھا خطر تمو لوکھمت شکل چت کنس کانس ون گام پہ کیف تل کن بوتل مز ترا بیس بوتل مز کھانا چیز پہ تک سہ نوڑ ہو تل تو پٹ آن کھول کیف ون یا ات برٹھ گھن دانہ منی گھن پاور مشین پہ تک تتان کھار کیا کھار تر مجھے ترا تک تل سہ تان یوت ہور ہور کھسا تیز تک وسط کیا یہ تل تان یوت ہور ہور کھسا گت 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 گو ہور یہ شکل سے برزخس کیا برزخ بن تنگ ہور ہور وسیع اس برزخ بنم حص کیا بنم حص اتہ ان گٹ کیا ان گٹ ات اور نار ات کرہ نار کیا یہ بنم ات رلان سرحد دوزخس ست کت ست دوزخس یا سرحد رلان اس لیے دوزخ نار تک واو تک بدبو سچان سوری یعنی برزخس مجھے کت مز یہ کروڑ بد کلو میٹر کیا کروڑ بد کلو میٹر واللہ عالم امس وسط کیا چنانچہ یم اروا آم سر عالمس مز کت مز ٹھیک تک بے چینی تو بے قراری کیا اور یم زن ام پتہ گھس شروع یل سرحد مکلے ام پتہ گھس الین شروع کیا گھس الین گھس شروع اور سرحد مکلے سوری سرحد مکلے ام پتہ الین شروع یہ گھس الین یہ گھس ستن آسمان ہور کت یہ گھس خبر کن وت ات مجھ ارواہ مومن ہند کمن ہند نیکو کار ہند پہ تک درجات کیا بن ہور تم ہور تم ہور تم ہور ات رلان چھ یہ امی باڈر سہ رلان جنت ست کت ست قرآن پاکن فون جنت چھ زمینس مز کی جنت چھ آسمان پہ عند سدرۃ المنتہا عند جنت الماوا عند جنت ال چونکہ سہ جنت اس لیے برزخ شریف نس کت اچھا وا اللہ فلنس کر درجات بلند تو کیا معنی گو یعنی اگر یہ بنمس مجھے کھڑن ہور یوت ہور کس تیز سے وسط تیز سے یوت ہور کس تیوت تک الگ الگ انتظامات ہور یوت کھس یوت کھس یوت کھس یوت کھس یوت کھس عالمی بدل اللہ اکبر سیکنڈن مز معامل گھن کمن دنیا مز یتھے گزرو بس ون زی چیز کیا یا تو نیوک تو تروک سجینس مز یا تو گو کت مز الینس مز اللہ خیر صلی اللہ اتی کتی انسان ڈیکس ٹھنڈ کیا امہ عالم مز نیری نیری کت یہ کروڑ بدن میلن پہ یہ عالم اس لیے فرموک دنیا مز رل گڑ کیا ون یل دنیا مز نیرک نا ون فد خلی فی عبادی کیا نیر گس الینس مز کت مز تک مین خاص بند فد خلی فی عبادی کیا مین خاص بندن مز گس تھی ایریاز مز
فدخلی آو نا داخل گس کیا ودخلی جنتی آستپری جنتس آستپری یہ کوتا سہل ہیچن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویسو سہل مے ون قرآن حدیث ساری کھار سہل پر یل میتس قبر من تراون کیا اگر سوال جواب تمس ٹھیک گو جواب درے ساری جواب درس یہ مومن نیکو کار کیا در تروس جنت چل در تروس یہ کسی نہ سمجھ در تروس نا نبر کن اگر واو آس در ترو واو آس اندر چا اگر نبر کن دو آس دو آس اندر اگر گرمی آس گرمی آس اندر اگر تور آس کتا سہل فرمو فرمو جنت در تروس یل کیا تپری اچس جنت ہوا جنت خوشبو بی وچ منظر کیا اس اگر خدا رچن بی کی آس دوس کی در ترانس یل کمس تپر کیا تپر دوس کو نار کیا تتچ گرمی تتچ تپش تتچ بدبو اس کا درائی نظر اتیا دوزخ یون بوزن کتا سال تو آسان چھنا وجہ سے یہ کینچن قبر سے پوزن شیرے کینچن قبر سے سیاہ شاہ دوستو دنیا میں رل گڑ آسن وانی کیا گو زبار انچ کس ایک سی دسترخانس پہ کھون ایک سی مالس ماجہ ہند کام تہ کرنا کئی کام تہ کرن دکانس پہ آسن دوہس مگر سبحان اللہ اکھ جنتی بھی اکھ جنتی انسان اکوٹے باتھ روم تہ کرنا کہ استعمال تولیت کرنا کہ استعمال ایک سی دسترخانس پہ کھون ولدیت تہ اکے ساری سوال اس چھا کان مثال اکھ جہنم اکھ جہنمس آنسو حدیث پاکس مس کتھ مس ابو جہل امزو سخ بوئی کیا اسس ابو جہل چھ دوز سس چھا تائی کن چھا امیش برادر سخ برادر حضرت حارث بن ہشام حضرت حارث بن رضی اللہ تعالی عنہ یہ مسا دنیا میں جکوٹے مگر وہ نہیں کوٹے فمسن فدخلی فی عبادی ودخلی جنتی ہیں یم فرمو اس دوست کی کس نارس مس یم کے بارے میں کیا اما مول پتر ما کن جائے تذکر مول جنتس نیچو جہنمس قرآن پاکس مس کیا نوح علیہ السلام آت کیا ونو یہ کہ بیاد بھی بلب جانتی نا سوچ خدا سن نبی شنا ساکھ نیچو کنان قرآن پاکس مسو جہنمی سوچ دنیا سن ویسن ایک سی جائی ہوں الٹو ماچ بالکل ابراہیم علیہ السلام خلیل اللہ کیا آزر سے دوز کس آزر سے کوتا نزدیک رشتو سے مولیستو گو برس کچا کین بوتن ہن رشتہ کوتا نزدیک نوح علیہ السلام خدا سید نبی تہذ خاندار دوز کس مس اس قرآن پاک مس کت مس لوط علیہ السلام خدا سند برگزید تہذ خاندار دوز کس مس اس قرآن پاک مس کت مس چاکن فرعون دوز کس مس خاندار حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ جنت مس کت مس کن سات آسان دشوے بہت جنت کیا فرموک حضرت علی جنت مز حضرت فاطمہ زہرا جنت مز کیا یہ بس تت آسان ابو لہب فرموک تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ ماله وما کسب سیصلی نارا ذات لہب ومراته حمالۃ الخطب فی جیدھا حبل من مسد اللہ تعالیٰ فرمو دشوی بوس دوست کر دشوی بوس دنیا سے رل گر کیا ہاں دنیا رل گر وہیں کہتے گئے شت آگے یہ تو دنیا سے مارنی ویج کہتے ہیں معاشر اس مجھے گئے وَمْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اے مجرمو اے آلائی دے گئے کیا گئے شت آز نہیں کوٹ ہے گئے شت آلائی دے آلائی دے دوستو ایتی کیا شت سیری آلائی دے آلائی بہرحال مے پور آئے کریم قرآن پاک یت مز اللہ تعالیٰ اس فرماون میانو بندو وذرو ظاہر الاثم و باطنہ کہ ترو گناہ تو ظاہری تو بہت دی کیا یہ اللہ تعالیٰ فرماون ظاہری تو ترو باطن تو ترو ظاہری گناہ گئی پچھن ہند گناہ زئی ہند گناہ کنن ہند گناہ باقی تانن ہند گناہ باطنی گناہ گئی یمن تعلق دلس سوچ کا سوچ یمن تعلق جذباتن سوچ اللہ تعالیٰ فرماؤں ہوتی ترائی ہوتی ترائی کیا ربس نیچے ہسی کتا زہری گناہ تھی تو بیتنی گناہ تھی یوت اچنون گناہ تھی چھ دلو گناہ تھی فرموک دل چھ گناہ کرن کیا بیچے دلی گناہ بیتنی گناہ تاتمہ جون حسد کیا حسد مانے گو خون کیا جن گرد امیس کیا جی مکان امیس کیا جی دکان چلن ومن شہر حاسی دن وہاں کرس کاروائی کیا کرس آئے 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 کونہ شیڈن جوہد مقلے کسے تھینس بھی ہنے تھی سہری
ومن شر حاسدين یہ تمائی دنیا چاش دوستو دنیا میں چا حسد کرن کیا کرو سس سچون پنن آکسیجن بچون پنن آکسیجن سچون 21 20 کی پنن پنن چن یم تے بیا فون پان روز چارج میں آکسیجن دے تا یار باش پنن چون بش چون ہجو نا ہر بش چون پنن بش چون پنن یہ کیا دی میں آکسیجن ورڈ یہ آکسیجن بنو خدایوں ترش بچون پن ترش چچیت پنش چچیت بوتن یہ بوتل چا چھ پن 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 اگر حسد جائز آسے کیا بلکہ رشک کس معنیس من سہ اگر رشک جائز آسے بہ رشک تھی کرن کی اگر چی جائز رشک مانے گا یا اللہ اس کٹ ہمیں دیت مت دت کٹ ہمیں دت اس کٹ ہمیں سوزت مکان مت سوز ون کتس کالس روز بہ یہ تنگی میں واریا گو امیک اجازت مگر فرمو کہ اتنے منگ خدایس ضروری چھ منگن ہاں اگر رشک جائز آسے تیل دون شخصن متعلق کچن آخ سو شخص رجل آتا اللہ مالا یمس پروردگار مال دولت دیت کیا فصلت على ہلاکتہ سو گو اگاجی پنس مالس خرچانس پہ مشید کٹان چن خرچے خرچے فرموک ہاں امس پہ ہوں رشک کرت کیا کہ پروردگار یتھ مال دے تو پتہ کیا کر اگر دون پروردگار مت سوز مال مت سوز بہ ہم گلمرگ اخ دکان بیاکھ کت پہلگام دوستو یہ رشک ٹھیک دم نفر سہ یمس پروردگار علم کور عطا کیا سہ فیصلہ کر علم مطابق سہ تمیک درس و تدریس کرن کیا کرن مز خدا سن رضا خطر فرموک آ یہ انسان قابل رشک امی علاوہ قابل رشک برحال فرموک حسد غرور کبر دھوکہ سوری سن ترائت یہ فرمو پروردگار سوال وی زن کور یمو مز کان چیز کیا حسد تہ آو غرور تہ آو تھوڑا تھکناون تہ آو ریا کری یت ون امس مز نقصان تیل زبردست نقصان چھس کیا اوہ اوہ خدایا نجات اڑ نقصان چھ تم اڑ نقصان چھ امس روزن بچیرس نام اعمال میں اخ نیکی تھی خدایا نجات خدایا نجات سب حسد کیا حسد آس کی یہ گو سلیکٹ سونا کن سلیکٹ وہ تارس فکر وہ تارس جی حسد امس کیا گیس ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب او کما قال صلی اللہ علیہ وسلم ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانی امتیو حسد چو تیتھے کہ تو زن نیکن ختم کرن یہ کہ نار ختم کرن زینس خوکی زینس کات خوک زن واس واری زن ٹرک واس کیا واس یہ واس آنس میں تھمز آت لوگ نار کمتان شوڑ کر یا سی یہ دید کرن زیرا دیسن چنو شوڑ چنا دامن منسو لکڑ لکڑ شوڑ شکل کرن تیو جون گاس بج نار کات پانی شوڑ ہے گنڈے بہت گھن بس سور سور گھن گاس بن پہ بس کران نوئی تو دت نار کت تم پتہ یہ کیا یہ کتنا نار لگن تو یہ دل زن بن کیا دل پہ ہوک زن سہ دود سوری تک گو سور کیا گو پہ تلن دمہ تر دہ واو کیا تلن تم نیو پانس سی اللہ اللہ خیر اتما رود کہین فرم امس انسانس یم حسد کور پنس ہمسائس ست پنس بھس ست ازن نیچن گو یہ سور کیا گو یہ نیو واون پانس سی نیو واون ون پگہ وچ مدانی معاشرس من دپ مے حس تم حج تہ کورم بی کرم اعتکاف تہ بہت ثو مسجد رب اللہ تو یہ ون تم یہ اچھا اکاؤنٹس من کن تم دن یہ حضرت مغلو سوری ہاں اس لیے فرمو کہ بہتری ونان کیا مس نیچی گھن ختم سارے یہ کر بیاکھ بلا سی ریا کیا کریا بہت ہکناؤن کیا خدا بچے ابو جالس یعنی سیر مور تم لکٹ بایو مور لکٹ کمو ہاں لکٹ دس اچھا آؤ ابو جال تمو سوچ تم مدینہ تبک روزن ول تمو پھس حضرت عبداللہ بن مسعود اس اچھا آؤ ابو جال کس نا گھبرو تھی کیا کرو تمس نا اچھا ہاؤن سہ کیا چلو مے کیا حرج بدرس من یہ دن خود گو ابو جال تم سی تم سی نہ وچک دشن کی نہ وچک کھوڑ کی تم تھت تم تم نا لکٹ ون تم سدا اردہ وہ تمو کر تمس آمد سنجا زنگے چٹ تو پوکھ پتھر بہرحال
پتہ ییل گو سہ زخمی عبداللہ بن مسعود گئی پتہ فرمس حضور پاس فرمس ابو جہل سن شکایت کیا گو ابو جہل کیا دلی دمس ہے مے ون تو گو کیا تو گو کیا تو گئی رسوا ذلیل تے خدا سے نبی حملہ کرن خاطر سون کیا کرے دون بسٹے گردن مشنا گردن دون تیل چجی بون پان تیل چجی کیا وجہ دون لکن لگ پتہ کہ گردن کا زیٹ ہس یعنی مرت تو اسس یود غرور کوت دکھاوا ریا تاکہ گردن باسے گردن جو سمجھ کیا جی بہرحال فرمو کہ چھو فرعون میانی امت کیا یہ کم فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ریوک مانے گو دیکھ ٹھگناؤن کیا یوس کا عمل کر ٹھگناؤن موجوب لکن ہاؤن موجوب دوستو ہم اس پیوت آون کیا ہائی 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 ہم اس لئے خطرناک سزا گوڑنک سزا لگے اس کے مساسن آمائی عمال سنجی لکھتی میں ترائے ایک سرچن کتائیں کس ٹائم پہنچے اکاؤنٹس مختصر ہی وانبو پتہ اس کرن فون پر فون ہے وہ مسیج آئی ہے مجھے مسیج نہ آئی نہیں کی وہاں جل ہفتے دو دو گئی مجھے میں وہاں تھے اکاؤنٹ نمبر کیا لکھت وہاں اس نا ایم کوڑ کہتا ہے چند مجھے پرچہ وہاں کہ لیکن میں پتہ کیا کوڑ اسی مانا 0357 مجھے آن از آن بچے سویت بچند مجھے ربائی نہیں یاد کی مجھے آن از آن از آخری ڈیجٹ ونن غلط کیا ونن گوز غلط چیز یا سے میں آمد کن بیس میں گوز کم از کم 50-50 گوز گسن نیسے گوز یہ ہردار یہ گوز ساری تیم سے کیا کیا ہے اکاؤنٹ نمبر گوز غلط یہ میں انسان ہے نم نمت فیصدی اخلاص ہے کس آخ فیصدی شس نہیں کی بلکہ نم نمت پوائنٹ ناؤ پتلو 0.1 0.1 شس نہیں کی اخلاص یہ دیگر مخلوق کے سکان اس کا یہ وہ ان پر کہا ہے میں حاج وز کروں بھئی اعتقاب وز کروں بھئی مسجد خدمت وز یوز کروں تو انہیں سناسی یہ اکانٹس کی ہیں یہ چن چوین سے اکانٹس سکوت گمت مخلوق سے اکانٹس کیوں اس گاہ سار تھی منی مش رب فرمائے اس گاہ سار تک کیا ہے اس تو اللہ تعالیٰ نے فرمو یہ مسئلہ ظاہری گناہ کریں یا بیتنی گناہ تم مروجن اتمنان سان چاہے جی تم انچ بکتن چاہش اس قرآن پاکس میں اِنَّ الَّذِينَ يَكْسِبُونَ الْإِثْمَ سَيْجُزَّوْنَ بِمَا كَانُوا يَقْتَرِفُونَ یہ لوگ ظاہری گناہ کریں باطنی گناہ کریں ان قریب ان قریب ان قریب لگتے ہیں سزا کیا لگیا کیسے لگیا سزا بِمَا كَانُوا يَقْتَرِفُونَ انہوں گناہ کر رہے ہیں معلوم سب دیو گناہ کرتے کسی انسان خوش گسن کھیں گناہ کرتے کسی مطمئن گسن کھیں یہ گاہ دبن آتی چونٹ کنیت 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 کیا آتوا شتاف کنیت بیجائے فرمو اللہ تعالیٰ وَمَا أَصَابَكُم مِّن مُصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَن كَثِيرٍ سبحان اللہ رب سے جس ناوس لگا فرمو کہ اے دنیا کے انسان ہو یہ کیا جاتا ہے مصیبت واتن چھو کیا چھو فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ چھو تونین گنانون سزا مگر واربو جی وَيَعْفُو عَن كَثِيرٍ واریا چھو سو مفتس مزی معاف کرن واریا چھو سو سیرنی گناہن پر چھنے کرن بگڑ کین معلوم سب دیو یہ انسان گناہ کری گا یقین زانن کنیت کنجائی واش چاند کیا واش سوال امیر ساتھ اللہ سوال امیر ساتھ نہیں کین کیا نا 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 اللہ کے دربار میں دیر تو ہو سکتی ہے لیکن اندھیر تو وہ شنو فوراں سزا لگن کی اگر فوراں سزا لگن تل ترائیں سری گناہ اللہ تعالیٰ فرماؤن یہ گا میں خوچن کمیس ربس امیس گا میں خوف ہم دل اسمس اس سے فرماؤن ویعفوان کسی معاف سے کرو بھی فرمو پروردگارن اے میانیو بندو اگر تے گناہ شو کرمی کیا شو تے جب بھی ہے اشو بطل گناہ کرمی تو وہاں شو ناممکن ہے مغفرتی کا سنگ وہاں کیا فائدہ اس تیلی وہاں کیا شو خود تشو دازنو ہی یہ تشو دازنو ہی تو وہاں کو یہ کرن وہاں کرو یہ ہاں تی فرمو گنا غلط تصور چی کیا شی غلط تصور چی یہ تھا تو جانس منس چیت تو آیا ایک وفد در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم عرض کرو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا اس پڑھاؤ کلمہ کیا مگر فائدی کیا ہی اس پڑھاؤ کلمہ یہ نہ فائدی آپ فرمو کیا جی نحض قرآن مجید اس میں چلی کی گناہ لیک سزا کیا یہ قتل کو تمیس یہ سزا یہ شراب جو تمیس یہ سزا یہ پھلن حق کو تمیس یہ سزا ایسے جی سوری کرمو اچھا لہذا وہاں کیا فائدی ہے اچھا پڑھاؤ کلمہ اس طریقہ فکری اسلام جس حق مذہب پوز مذہب مگر بس اس رکاوٹ کیا اللہ تعالیٰ نے کر آیت نازل کیا قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَتُوا مِن رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْغَفُورُ الرَّحِيمُ قُلْ کیا قُلْ
فرمایو خز میانی طرف فرمایو خز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل فرمایو یا عبادی الذین اسرفوا علی انفسهم کہ میانیو بندو یمو واریا ظلم چکن پنس پانس پہ کیا واریا ذاتی چکن پنس پانس پہ کن بیس نا از اکھ چکن نش کرن ایم کو نا پان ظلم ایا صحت یہ بگڑیو نس گوس نا دماغ دی گوس بتری نرود ادھر کا نرود معلوم سب دی انسان گناہ کرن کرن پنس پانس پہ ظلم اللہ تعالیٰ فرما بنی اسرائیل کر گنا تمو کر پان ظلم نہ کرک نکے وما ظلمهم الله ربن کر تم ظلم کیا ولیکن کانوا انفسهم یظلمون تم اس پنس پانس پانے ظلم کرن اس لیے فرما کے اعلان کریو حض قل یا عباد اللہ اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا اللہ کی رحمت سے نا امید مت ہو جاؤ اللہ کی رحمت سے یعنی رحمت شیو امید رحمت شیو نا امید مگر چکی ہے یہ گنا ان اللہ یغفر الذنوب جميعا پروردگار یہ کری گنا معاف شکر شاید نہیں ایک وٹے کیا کہ قسطن مس کر نے انسٹالمنٹ اڑی کرے بٹوائے تو باقی باقی کرے چندر وائے دن پت کو باقی کرے نہیں رہت باقی کرے وار وار کرے رب فرما نہ جميعا کیا جميعا اپ کوئی بٹن دبائے کیا کوئی بٹن دبا بٹن مالا کا دن دبا سو بٹن دبنا بٹن جو کو ڈیلیٹ سوری جو کو سلیس اچھنو کان ہوئی اچھنو اس حدیث پاک اس منس اتائیو من الزنب کم اللہ زنب اللہ یوس انسان گناہن توب کرے میستان کرور بدی گناہ کرمی یہ لیو توب کرے کیا کہے زناشنین تو گناہی کرمو زناشنین ہاں زناشنین تو تو چمی نامی عمل تی صاحب زوال دبنے ملائک روزن گوا تمہن تیگش مشتی پروردگار فرمان ملائکہ دی مشراب کیا نا زمین ای گوا ایدی ازا زلزلت الارض زلزالها و اخرجت الارض اثقالها و قال الانسان ما لها یوم یجن تحدث اخبارها اگر زمین ای گوا ایدی تلکیا بنتا جا شرمان کی گش اللہ تعالی مٹائی زمین پر تک نشان کیا کر اس نے سرویس بک کیا کیا لیکن تو اس معافی دیتا اس مگر سرویس بک اس ترشت تمہ تمہ کیا لکھت نا اس نے سرویس بک کیا اس خدا سن پر نام ہے میں کرو سوری ڈیلیٹ کیا کر میں چلو ٹھیک چھ بار گوس لوت بار گوس مگر افسوس گوس من افسوس میں نہیں خدا یا ہائے ہائے یہ گنا چھم کر میں نیا چھ نجی کر مست کیا پھن ہے ملائکو یہ تمس گنا ہے کیا تیت لکھس نہیں کی تیت لکھس اس قران میں مجھے مجھے مہربان ایسا کہ میں ایسے پہچان نہیں پروردگار دوستو مول راضی کرن مشکل کیا مول اگر ناراض ہو مشکل زنا سنا سن کدی کرن پت موج راضی کرن مشکل بھی کا انسان راضی کرن وستاد پیر کرن راضی مشکل خدا صاحب سن راضی کرن مشکل کی قسم خدا سن بیش اللہ تعالی فرمان سکر چور چور وڑ ونجر کنس وڑ ونجر نچنا ندم سے والا گڑ دی میڈیا اس کیا دی ربن فرمان کو نی جائے چدی پنن توبہ کت فرمان سکر انگٹ کوٹس میں چھو گو اجتی وائی دپو یا اللہ سائن بنا کر معاف سو الگ مسئلہ باقی کو یوز بند ہے بکر تو بھی کیا تم شنو مولوی صاحب سے گاسن ضرورت کی امام صاحب نے مسجد میں یوں شنو ضروری کی عجیب معاملہ جیسے ونن تشن ضروری کی کیا کیا اتل کیا شکرن اندر کرن تو بھی کت اندر گیس ندامت پر نیر میں کوئی آوی مجرا ٹھیک ہے سجنا دلو تزانن حال کتابن میں چلے کیت کہت ساری واس بجی اسرائیل کیا واس روح چون پیون کہین موسی علیہ الصلوۃ والسلام نے سری کر دوں صلوات نے سکھا پڑھو کیا پڑھو اے پروردگار روح ترا قرآن زار پار کرو خدا زار پار کرن خدا سن نبی کریم اللہ دعا کس نہ قبول تو اگے وہی نازل کی بکر بکر دعا قبول کی وجہ فرموس یہ چا چکل خورا کیا چھ سچ مجلس میں جاتی ہے تان سنیا تو تان کرن تو قبول کی تو دعا کرنے قبول کی حضرت کرے اعلان پر کہا چکل خور کوسو تے مشکا ہے سوجو تھود سوجو ہے وتی کوسو جو خود تو لکتے ہے ونی کوسو جو وگر ہوئی ادم خود کوئی ہا صبح ہوا کہ سو تو کی مسلہ سن فرما ٹھیک سچن وطن کی اس کڑو الگ الگ کیا کڑو اخ نہ پتہون یوکن پتہ مگو دا پتہون بیاخ پر یوکن ہم سد کو ہبو تمن شاعر نہیں خمس گو تمس گشنا باقی نہ ماس نہ چور کی گاڑی میں تنکا یہ اسنے برونٹ ونن ماور ہم تو مود ساز آز گس کھجل کیا گس کھجالت گس ایم بم اندر کین دعا صلاة توبہ فڑن نا اندر کین اس پروردگارا آز راشون چو میونی عزت آز راشون میون چو بسے میت مجلس میں توبہ کرن بوائن کرن بجی گناہ چین عبد گوابت بسے سوڑیر منافقت کرن بوائن کرن بسے توبہ کرن بس
أمي كور أندر كين توب شن غردن بون كون سنيت وانشان بتاع كيا عش أبور خود كيا خود مش رواية ده اسمه أبور خود كيا خود أو بوندا بانجي كي شروع كيا عش بيرش لوجن موسى الله السلام كور سر يا بيري تالا كيا يمنع كيوين دراون يم مجلس من تاي فرموت كي سجى جتاني نبر نير ألعب كديون بكارن توتان تران بروود كين يتن كيوين دراو فلما ده موسى الله السلام تيم كور توب تيم كور تيم لوج نسيت ياران كيا لوجن إستم يترو تاني موجود بيرش تاني موجود شكر خدا اسم پروردگار وان ہاؤ تو کر زیارت اگر تو مجھو نکو سو اخو فرموس نیم دو تمس مسی لڑائی اس کیا اس تم دو ہو میں نکیا اس کیا جاوی اس کیا می تو تمس پڑھ دی کیا تو مس فرموس چگلی ٹٹے کر من جت بہ بکرا چگلی تو اس وان او اسی کیا اللہ تعالی کو تو مہربان تو اسن پاتری سو کو تو مہربان چھ حدیث پاک کیا ہو قران پاک کیا ہو من کر بات بھی اخ زائت پن اس بولن گہرا انسان يتن الله تعالى فرمو سوري گنا کرو معاف کیا سوري گنا کرو تو کریو توبہ پت کیا فرمون وانيبو الى ربكم اسلموا له اے بندہ تو کرو توبہ وں یو خدا اس کیا وں بنیو تو فرمان بردار واسلموا له من قبل ان ياتيكم العذاب ثم لا تنصرون اگر وں تو توبہ کرو یا توبہ اگر کرو بھی کرو تم گنا فرمو تم یہ بروٹی یم دو عذاب ہی چاہیے پاتین تو مدد کرنے کی ہوئی کیا ہائے ہائے استغفر اللہ واتبعوا احسن ما انزل الیکم من ربکم اے میں بندو یوس کلام میں تو کن نازل کر تو کن ساری بندن کن تات پت پت پجو کیا پجو ربن سوز تو کن حضرت کن گو اج تھی مگر فرمو تو کن جموک سے کر من قبل ان یاتیکم العذاب بغتتا وانتم لا تشعرون تم یہ برونٹی یم اچانک یہ عذاب چاہیے وانتم لا تشعرون تو یہ بے خبر کیا ہے بے خبری مزی عذاب خدا نجات ان تقول نفسی یا حسرتا على ما فرطنا في جنب الله وان كنت لمن الساخرين تیجو تسم سلمان آیتن ہوں پتما ونی کاندا افسوس کیا ونی ان تقول نفس یا حسرتا الا ما فرط فی جنب اللہ افسوس خدا جن حق اس مسگم پوتے ہی کیا و ان کنت لمن الساخرین بس مزاح کرن کیا ایک اچھی خدا انن قیامت کے اچھی پاک مجھے پت بوزو کیا ہے وجود کے ساو افسوس بس مزاح کرن کیا او تقول لو ان الله هداني لكنت من المتقين يتو بعد خدا اس قصور کھڑے نوز باللہ من ذلك ہے اگر میں خدا ہدایت دیے باسا متقی چا سا پر تم دو وندن تھی ان تقول ان لو انا هداني لكنت من المتقين او تقول لو ان لنا كرة فاكون من المحسنين یا ونه کہ اے پروردگار اگر میں واپس ہو جائے کیا لو ان لنا کرۃ اگر میں واپس ہو جائے میں تیاری کری کو اگر واپس ہو جن دوستو توڑ سوچنے کہاں سے واپس تمن توب سے ان کے ستر میں نہ ہو کیا ان کے جو سر سے امت توب کرن چھنا وشن اللہ تعالی فرمو بسو ناراض کیا جی تے چھو مگر میں تاف چھ بہرش نقصان کو تا چھن اسن امی وری ترن فکری پرسوک نقصان جی ہو سرن فکری پھر میں زمیندار نے دیا بہشوس بیاسی دکاندار میں کیا گیس بہشوس کرن سرکاری ملازم فرمو سر سے چون ٹوٹ میں سم کیا سیمٹ وول کس سیمٹ وول تمن اتاس کام ناز کین پر اس اس میں ڈائن ہتن مشین رٹ مت تھے کچن تم ہے تو بس سیمٹ دیجی سٹر دیجی بالکل ڈائے ہت یو شام جو مشین کس کس گوسا نقصان کین اللہ تعالی کرین اس پوز تو نصیب